التماس دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک اللہ حجت ابن الحسن صلوات و قالے والا بائی فی آز ساعت و فی کل ساعت من ساعت لیل و نہار ولین و حافظوں و قائدوں و ناصرہ و دلیلوں و انن حتات اسکنہو ارزکا تومن و تمتعہو فیہا طویلہ یا کاشف الکرب ان وجه الحسین علیہ السلام اکشف کربی و کرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام یا مولتی یا فاطمہ تو اغیسینی یا ابل فضل العباس صدرکنی فی سبیل اللہ یا صاحب الزمان ادرکنی فی سبیل اللہ. رب جہاں پنجتن پاک صدقہ اس کو شبیر سے بھر دے. آمین. اچھے آواز لکھو تو آڈے واسطے دعاواں بھی منگنا. بچوں کو عطا کام سن کو ملے ولولائیون محمد ہر ایک جوان کو علی اکبر سج کر دے غم کوئی نہ دے ہم کو سوائے غم شبیر شبیر کا غم بانٹ رہا ہے تو ادھر دے اللہم صلی اللہ محمد و آوازِ بلند سلوات. معصوم فرمین نے جڑا بندہ ساڑھی ذات تے کھولے دل نہ درود بڑھ دے ادھریز کچھ کمی نہیں آسکتی آوازِ بلند سلوات. سلامت رہو آباد رہو مولا توڑی ڈیوٹیاں قبول فرمائیں پاک حسین دی پاک اممہ توڑی تے راضی ہوئیں. بہت مختصر وقت ہے مکمل ڈیوٹی دینا چاہنا جتنا ٹائم ملے سرکار وفاد شان جے قصیدہ بڑھنا چاہنا چاچو غلام باس جال شاہ جی اللہ درجات بلند کرے مولد عظیم مدہ خان گزرین جناب ملک مختار حسین کھوکھر صاحب انہیں قصیدہ بڑھیا انہیں دائی قصیدہ توڑی جھولیاں تک پہنچاونا چاہنا اور توڑے کو دعا وصول کرنا چاہنا اور اس قصیدہ جو ثواب انہوں نے نامہ اعمال درج ہوئے جتنے اباب جڑے حاضر بیٹھن مجلس پاکے او یقیناً
جڑے اس نیت تو ٹوراندن کہ محمد والے محمد ذکر سنن پہ ویندے ہیں چار سترہ تو اپنا آغاز بھی گردان کنارے جلتے روانی میں آگ لگ جاتے ہیں اے جوان بولے سن تھوڑا تھوڑا کنارے جلتے روانی میں آگ لگ جاتی کنارے جلتے روانی میں آگ لگ جاتی دا محرم سرکار وفاد جلال بھی پڑھدا کنارے جلتے روانی میں آگ لگ جاتی آتش کی حرف و بوانی میں آگ لگ جاتی اور جلال اتنا تھا عباس کا کے دریا میں پسینہ گرتے ہی پانی میں آگ لگ جاتی سبحان پسینہ گرتے ہی پانی میں آگ لگ جاتی بڑا ہی خوبصورت قصیدہ جڑا انہاں تلاوت فرمایا ہائی او تواڈی جولیاں تک پہنچاونا چاہنا باواز بلند صلوات ہے اجازت بڑی قصیدہ سبحان اللہ وسدے رہو ہے میری ساری حاجتوں کا واسطہ یا باس ہے تھوڑا تھوڑا بلے سو تھوڑا تھوڑا بلے سو میری ساری حاجتوں کا واسطہ یا باس ہے کبریا تک پہنچنے کا راستہ یا باس سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ماں حسین دی راستے جڑے ہاتھ اٹھن امام زمانہ دے قدمت لگن سرکار وفا کس عظمت دے مالکن کس شان دے مالکن باوا جی 9 لاکھ لشکر جڑا کربلا دے میدان وچ آیا او کیوں آیا سلار جی جتنے ہزار ماتم بیٹھے ہو جڑا 9 لاکھ لشکر آیا ہے کربلا دے میدان وچ او کیوں آیا ہے آ دسنا چنا ممبر دے حسین دکھ لوگ پیاداں آئے تھے کرب و بلا میں سب بہادر اس لیے آئے تھے کرب و بلا میں سب بہادر اس لیے ابن سعدہ یا تھا لے کر اتنا لشکر اس لیے اس کے دل میں خوف یہ تھا کربلا یا باس ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سلامت رہو جوانیاں مانے اس کے دل میں خوف یہ تھا کربلا یا باس ہے مل کے نعرہ حیدری بس دے رہو بہت سونے انداز نہ تو سنیا پاک حسین دی پاک اما تو اس اجر عطا فرما بڑا ہی خوبصورت شعر پڑھنا چاہنا میں پر سرات نا یہ مصرا باو جی پڑھیا امجد بھائی تو انہاں اتنی دعا دتی کہ 5 دفعہ تو میں مصرا پڑھیا تے تساں ایک دفعہ ہی سن لیا نا تے میں تواڈے تے راضی ہاں سرکار وفا کے عظمت دے مالک کے شان دے مالک جتنے زیادہ تشریف فرماؤ سر چاؤ دیکھے میرے والے پاسے آ تجھے بتلاؤں میں یہ کس قدر ہے موت برو آ تجھے بتلاؤں میں یہ کس قدر ہے موت برو تیسرا
سبحان الله سبحان الله سبحان الله مل کے نعرہ حیدری چلو چاچو دم تو ایک ادھا شیر اور پڑھ لیو باواز بلند صلوات قصیدہ دا عنوان ہے جی حسین کے چاچو صادق جعفری بھائی جان بابا جی قصیدہ دا عنوان ہے حسین کہندا شہر ہوا کول پوچھے کہ حسین کہندا او قصیدہ نا بڑا خوبصورت قصیدہ ہے اب پہلے بھی بڑا تساں سونا سنیا تے یقینا اس قصیدے تے بھی تسی دعا کرے سو ایک قصیدے والی صلوات پڑھو بابا جی بلند ایکو شعر پڑھ سو تو آونی ہے ہوا تو پوچھم حسین کہندے ہوا تو پوچھم حسین کہندے ہوا نے آکھے حسین میرے ہوا تو پوچھم حسین کہندے ہوا نے آکھے حسین میرا ہے اور کہیں آکھیا حسین میرا ہے ہوا تو پوچھم حسین کہندے ہوا نے آکھے حسین میرا ہے موہر تے جا کے محمد مصطفیٰ نے آکھے سید آدم میں ولنا آیا سا تواڈی نگری تے میں کہیا کہ میں ولنا آکھاں آسا تواڈی نگری تے مدینے دی گلی وچ روندا کھڑا اکبر دا بابا مدینے دے لوکاں دے پاس ویکھیا تے میں ولنا آسا تواڈی نگری تے میتھوں بے شک قسم چواو او ایسا بھین بھرا لکھ دین دے ہیں لکھویں دیو چال لکھواو ایسا بھین بھرا لکھ دین دے ہیں لکھویں دیو چال لکھواو مدینے دی گلی دے بچا اکبر دا بابا رو دا کھڑا ہے گل کیڑی کیتی ہے رو رو کیا دکھڑا ہے میں کچھ سمیت مجھا پھر قبر نبی دا یا منت غریب تلاو کیڑی منت او میڈ پر دادا روپے بہران دن ایک لازا کانڈ کر کانڈ کر جا میں نو کراں روندا کھڑا اکبر دا بابا تیرو رو کے آدھا کھڑا ہے مینو سمجھ مجھا میرے قبر نبی دا تے یا منت غریب تلاؤ او میڈ پر دادا روپے بہران دن ایک لازا کانڈ کر جاؤ اللہ جان دے علی بادشاہ دیاں ترے دیاں نان رسول دے روز دیا بیٹھیاں نا وڈی تھی علی دی نانا دے روز تے جھن پئیے رو کیا دیا نانا تیڑے دین دی خاطر وطن پہ چھڑے نے آئے نانا دو محرم نو کربلا پہنچنے ہیں نانا آوے ناوے تیری مرضی تے محرم نو آوے ناوے تیری مرضی چار نو آوے ناوے تیری مرضی پانچ نو آوے ناوے تیری مرضی او نانا میرا نبی آدھا سلطان نانا سات محرم نو اسا بھیڑ بھیڑا دا پاڑی بند ہونی رہے نانا آوے نایا میں تیری مرضی نو نو آوے نا میں تیری مرضی دا محرم دیرا دا سا بھیڑ بھیڑا دی زندگی دی آخری رات ہونی ہے نانا آوے
تیری مردی میں دھیو کے ایک منت کرنا یا رسول دی آواز آندی ہے کیڑی منا اچھا رنی ہے علی دی دھی تے رو رو کیا دیے جڑا ڈی ڈاہوینا اے وہ چڑ پوے اوے لے کر بلیا میں بیٹھ وی اکبر